السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذا الفيديو غادي نشوفوا لا بروميير بارتي في درس لا droite de le plan. غادي نشوفوا les coordonnées d'un point, coordonnées d'un vecteur et la condition de collinéarité de deux vecteurs. قبل ما نبداو في الدرس غنديروا واحد الأنشطة تمهيدية غادي نتعرفوا على أنواع ديال لي repères. soit OIJ un repère du plan ليكن OIJ معلم من المستوى on pose I كتساوي او اي، يعني لو فيكتور او اي كتساوي واحد المتجه اي، يعني عوض باش نكتبوا او اي غادي نكتبوا اي صغيره، اي مينيسكول من فوقها سهم. لو تريبلي او اي جي اي ان روبير دو بلان. مثلا رسمنا بغينا نرسموا شنو هو المعنى لو تريبلي او اي جي. عندنا او اي جي كتعتبر ان تريبلي ان روبير دو بلان، يعني معلم من المستوى. حنا غادي نرسموا واحد المعلم، غنديروا l'axe des abscisses, ça veut dire l'axe des x. هاد les deux droites, les deux axes كيتقاطعوا في لو بوين او اللي هو اصل المعلم. هنا غادي نديرو لو بوين اي، هنا غادي نرمزو لو فيكتور اي، وهنا غنديرو مثلا جي، وهنا غنديرو لو فيكتور جي. لاحظوا جيدا لي دو زاكس، يعني لاكس دي زابسيس او اي اي لاكس دي زوردوني او جي ما متعامدينش، ما كاينش تعامد، وحتى المسافه او اي ما كتساويش المسافه او جي، كتخالف المسافه او جي. هاد النوع ديال المعلم ما عندناش تعامد، هاد المعلم غير متعامد غير منظم، كنقولوا ان روبير دو بلان، بمعنى معلم من المستوى. المعلم الثاني اللي غنتعرفوا عليه OIJ est un repère orthogonal si OI est perpendiculaire à OJ. بمعنى OIJ معلم متعامد orthogonal، معنى ديالها متعامد إذا كان المستقيم OI عمودي على المستقيم OJ. إذا غنرسموا مستقيمين متعامدين، هنا عندنا التعامد زاوية قائمة، هذا لاكس دي زابسيس، لاكس دي زوردوني، عندنا O وعندنا I وعندنا J. ماشي بالضروري او اي كتساوي او جي، هنا او اي ما كتساويش او جي، عندنا غير محور الافاصيل لاكس دي زابسيس اي بيربونديكولير ا لاكس دي زوردوني، عندنا التعامد كنقولوا ان روبير اورتوغونال، يعني معلم متعامد. نشوفوا لو روبير اورتونورمي، كنقولوا على او اي جي اي ان روبير اورتونورمي سي او اي اي بيربونديكولير ا او جي اي او اي ايغال او جي ايغال. بمعنى خصنا يكون عندنا لاكس دي زابسيس اي لاكس دي زوردوني متعامدين، عندنا التعامد، وعندنا المسافة او اي كتساوي المسافة او جي كتساوي واحد. هاد المعلم كنسميولو معلم متعامد ممنظم، حيت هاد المسافة او اي كتساوي او جي. مثلا او اي راه هنا عندنا واحد، اذا نديرو الوحدة الاخرى غنديرو نفس المسافة من هنا كتساوي هادي، اذا كنقولو ممنظم ان روبير اورتونومي. لي كوردوني دان بوان غادي نديرو تذكير، هادشي كامل شفناه في السنه الثالثه اعدادي. سوا او اي جي في السنه الثالثه اعدادي كنا كنكتبوا او اي جي هكذا، دابا بقى نعوضوا اي بلو فيكتور اي و جي بلو فيكتور جي. سوا او اي جي ان روبير دو بلان اي ام ان بوين دو بلان. او اي جي معلم من المستوى و ام نقطه من المستوى. غادي نرسموا هذا المعلم وغادي نديروا واحد النقطة ام من المستوى. مثلا هاد النقطة ام هي هادي، حنا بغينا مثلا لي كوردوني ديال لو بوين ام. هنا اون فا دابور ديتيرميني هنا او لوريجين دو روبير، هنا لاكس دي زابسيس سا فدير لاكس دي زيكس، لاكس دي زيكريك، غنديروا النقطة اي، هنا نديروا لو فيكتور اي، وهنا نديروا مثلا جي، هنا لو فيكتور جي. راه المسافه او اي ما كتساويش المسافه او جي. هنا هذا المعلم اللي رسمناه هنا ليس معلم سو ني با ان روبير اورتوغونال ني ان روبير اورتونورمي، ما هو معلم متعامد وماشي معلم متعامد ومنظم. بغينا الاحداثيه ديال النقطه ام، الوغ غنديروا لا بروجيكسيون دو بوين ام سور لاكس او اي، يعني غنديروا الاسقاط ديال النقطه ام على المحور او اي، ولكن بالتوازي مع المحور او جي. حيث علاش؟ ما عندناش معلم متعامد ومنظم، اذا غادي نديرو بحال غادي نرسمو مستقيم كيمر من ام
ولكن يوازي المحور او جي. النقطه ديال التقاطع مع لاكس او اي، هذا هو لابسيس ديال النقطه ام. كذلك غادي نرسمو مستقيم كيمر من النقطه ام يوازي محور الافاصيل لاكس دي زابسيس. نقطه التقاطع مع لاكس ديزوردوني سافو دير او جي، هذا هو Y. إذا هاد لو بوان M a pour coordonner l'abscisse si bien X et l'ordonnée Y. أو نقولوا M a pour coordonner XM YM. إذا لو كوبل XY هاد الزوج XY est appelé couple de coordonnées du point M et on écrit M a pour coordonner XY. كنكتبوا هاد الكتابة M بين قوسين XY، يعني الإحداثية ديال M هي X و Y. X هو l'abscisse، Y c'est bien l'ordonnée. دابا غادي نكتبوا هاد الكتابه، غنكتبوا حنا هاد لو فيكتور او ام شحال كيساوي. هاد او ام كيساوي لينا اكس في لو فيكتور اي زائد ايكغيك في لو فيكتور جي. لاحظوا جيدا المسافه من او حتى لهاد النقطه هذه اللي عندها القيمه اكس، حنا غنعتبروها مثلا واحد لو فيكتور نسميو له مثلا لو فيكتور يو. والمسافه من او مثلا حتى لهاد لو بوين ديال القيمه ايكغيك نعتبروه واحد لو فيكتور في. درنا سابقا في ثالثه اعدادي مجموع متجهتين ملي كيكون عندنا ان باراليلوغرام متوازي الاضلاع. عندنا يو بلس في شحال كتساوي؟ يو بلس في كتساوي لنا المتجهه او ام، حيت علاش عندنا هنا متوازي اضلاع. اذا هاد او ام يو شحال كتساوي؟ يو بدلاله لو فيكتور اي راه هي اكس في لو فيكتور اي. مثلا نقولوا مثلا هاد اكس كتساوي جوج، وحنا اذا شحال ديال اي؟ اذا هاد يو كتساوي جوج اي. ونقولوا مثلا حنا هاد جي كتساوي مثلا 3 ديال في، اذا في كتساوي 3 ديال جي. اذا يو بلس في غادي تكون يو بلس غادي تكون 2 اي بلس في اللي هي 3 جي، اذا اللي كتساوي او ام. هاد جوج شنو هي لابسيس ديال لو بوين ام. هاد جوج لابسيس ديال لو بوين ام، و 3 سي لوردوني دو بوين ام. اذا ام بور كوردوني مثلا جوج مثلا 3، غنكتبوا لو فيكتور او ام كتساوي جوج، هذا لابسيس كيكون عندنا لو فيكتور اي. اذا جوج اي زائد 3 هو لوردوني، اذا 3 جي حيت كنمثلوا جي في لاكس دي زوردوني. Pour tout vecteur u du plan, il existe un couple unique xy tel que u égale xi plus yj. اي فيكتور من لو بلان كاين واحد لو كوبل اونيك اللي هو وحيد اكس ايغريك تيل كو يو ايغال اكس اي بلس ايغريك جي. مثلا حنا نقولوا لو فيكتور ا بي، نقدروا نكتبوا لي مثلا لو فيكتور ا بي ابو كوردوني مثلا جوج 3. اذا هاد لو فيكتور ا بي غنكتبوا غنقولوا يساوي جوج في اي زائد 3 جي. Le couple XY est appelé couple de coordonnées du vecteur U et on écrit U a pour coordonnées XY. ننتقلوا الآن les coordonnées d'un vecteur AB. مثلا نقولوا مثلا A a pour coordonnées XA YA. Le point B a pour coordonnées XB YB. بغينا les coordonnées du vecteur AB شنو كناخذوا؟ كناخذوا l'abscisse du deuxième point, ça veut dire B XB ناقص XA moins XA، و pour l'ordonnée YB moins YA. كنبداو دائما بلو دوزيام point. La distance de deux points، المسافة بين نقطتين dans un repère orthonorme في معلم متعامد ومنظم. خص المعلم اللي خدامين فيه يكون متعامد ومنظم. المسافة AB كتساوي لا راسين كاري ديال اكس بي موان اكس ا لو تو او كاري بلس y بي موان y ا لو تو او كاري. الا كنا مثلا حددنا لي كوردوني ديال الفيكتور ا بي، فوالا اكس بي موان اكس ا بلا ما نعاودو نحسبوهم من جديد، غديروا لا راسين كاري ديال هذاك العدد اللي خرج لكم هنا مثلا جوج وهنا 3، غادي تعوض اكس بي موان اكس ا بالقيمه جوج و y بي موان y ا بالقيمه 3، وغادي تحسب هذاك الشيء داخل لا راسين كاري. Milieu d'un segment. منتصف قطعة. Si I est le milieu d'un segment du segment AB, alors I
ابور كوردوني بالنسبه لو سيغمون اي منتصف القطعه ا بي اي ابور كوردوني اكس بي بلس اكس ا مجموع ديال الافاصي ديال النقطه بي والنقطه ا مقسومه على جوج. وبالنسبه للأورتوب كناخذوا الأورتوب ديال النقطه بي زائد الأورتوب ديال النقطه ا على 2. Égalité de deux vecteurs. Soit U a pour coordonnées x, y et V a pour coordonnées x', y'. U, le vecteur U égale le vecteur V signifie que x égale x' et y égale y'. إلا كان عندنا التساوي هاد المتجهتين متساويين بجوج، إذا الأوفسول ديال المتجهة U كيساوي الأوفسول ديال المتجهة U'، والأورتوب ديال المتجهة U كيساوي الأورتوب ديال المتجهة لوردوني ديال فيكتور في. مثلا عندنا واحد لو فيكتور ا بي ابور كوردوني مثلا اكس اكس وعندنا سي دي ابور كوردوني 2 3. ا بي لو فيكتور ا بي كيساوي لو فيكتور سي دي، كتعني بان اكس يعني لابسيس دو فيكتور ا بي كيساوي لابسيس du vecteur CD, وكذلك l'ordonnée du vecteur AB كيساوي l'ordonnée du vecteur CD يعني Y كتساوي 3. coordonnées de la somme de deux vecteurs إحداثيات مجموع متجهتين U plus V A pour coordonnées X plus X' كنجمعوا الأوفسول مع الأوفسول بالنسبة للأوفسول، وعاوتاني بالنسبة للأوردوني كنجمعوا الأوردوني مع الأوردوني. coordonnées des produits d'un vecteur par un réel. إحداثيات جداء متجهة بعدد حقيقي، يعني غنضربوا متجهة في عدد حقيقي. مثلا عندنا U أبور كوردوني X Y، إذا ك في المتجهة U هي ك في الأوفسول في X ك في Y بكل بساطة. collinéarité de deux vecteurs non nuls. U a pour coordonnées x, y, v a pour coordonnées x', y' sont collinéaires يعني متجهات مستقيمية. سي سولومون سي إذا وفقت إذا كان يوجد عدد حقيقي بحيث لو فيكتور في كتساوي لو فيكتور كا يو. مثلا اعتبروا مثلا حنا عندنا المستقيم مثلا ا بي، عندنا المتجهة ا بي، وعندنا واحد مثلا واحد المتجهة أخرى هي سي دي مثلا. غنقولوا بان المتجهتين لي دو فيكتور A, B et C, D sont collinéaires si et seulement si il existe un réel tel que يعني يوجد عدد حقيقي ك بحيث لو فيكتور CD كيساوي ك في لو فيكتور AB. إلا لقينا هاد العلاقة كيتبين لينا بان المتجهتين A, B و C, D مستقيميتين sont collinéaires، و C كنثبتوا بان المستقيمين A, B و C, D متوازيين sont parallèles. يعني إلا كان عندنا هاد العلاقة سي دي كتساوي ك في ا بي، cela veut dire que les deux vecteurs CD et AB sont collinéaires المتجهتين مستقيميتين، وكذلك المستقيمين A B و C D متوازيين. المعنى بأن V كتساوي ك U، لو فيكتور V لابسيس ديالو هو X'، إذا X' هنا ك في U إذا كيساوي ك في X لابسيس ديال لو فيكتور U، و Y' يعني لوردوني du vecteur V كيساوي العدد ك العدد الحقيقي ك في لوردوني ديال لو فيكتور U. condition de collinéarité de deux vecteurs. غادي نتعرفوا هنايا على شرط استقامية متجهتين déterminant de deux vecteurs. غنتعرفوا على le déterminant de deux vecteurs. soit U a pour coordonnées x, y et V a pour coordonnées x', y'. Le nombre x, y', يعني هاد x l'abscisse du vecteur U مضروب في l'ordonnée du vecteur V moins l'ordonnée du vecteur U multiplié par l'abscisse du vecteur V. هاد la différence ou le nombre s'appelle le déterminant des deux vecteurs U, V, ou se note det UV. كنكتبوا det UV. يعني det ديال UV ça veut dire le déterminant ديال les deux vecteurs U et V كتساوي x, y' moins y, x'.
وكنكتبوا لو ديتيرمينون ديال يو في كتساوي كنديروا دو بار فيرتيكال كنبداو بلو فيكتور يو. شنو هما لي كوردوني دو فيكتور اي سون اكس ايغريك غادي نكتبوهم فيرتيكالومون نبداو باكس ونديرو ايغريك عاوتاني ندوزو لا دوزيام كولون غادي نكتبو لي كوردوني دو فيكتور في اللي هما اكس بريم في بريم ايغريك بريم باردون. اذا وغادي نجيو نضربو هنايا هاد العدد اكس لابسيس هذا غنضربوه في ايغريك بريم يعني اكس ايغريك بريم ناقص غنديرو لا ديفيرونس اكس بريم ايغريك. هذه هي الطريقه ديال حساب لو ديتيرمينون دو فيكتور. بروبريتي خاصيه UV sont collinéaires si et seulement si le déterminant du U et V égale 0. UV sont non collinéaires si et seulement si le déterminant du deux vecteurs UV est différent de 0. هنا إلا بغينا نبينو مثلا استقامية متجهتين يكفي أننا نحسبوا لو ديتيرمينون ديال المتجهتين خصنا نلقاو صفر. إلا لقينا صفر كنبينو بأنه المتجهتين لي دو فيكتور سون كولينيير سينون لي دو فيكتور سون نون كولينيير. مثال تطبيقي on considère les points A, B, C. montrer que les points A, B, C sont alignés. هنا غادي نخدموا بالنقط. مثلا حنا بغينا واحد لو فيكتور U a pour coordonnées 1 2 le vecteur V a pour coordonnées 3 moins 2. قال لك واش est-ce que les deux vecteurs U et V sont collinéaires. يكفي انا نحسبوا لو ديتيرمينون ديال U V. شحال كيساوي غادي نحطوا لي كوردوني ديال لو فيكتور U 1 2 وعاوتاني نحطوا لي كوردوني دو فيكتور في هما 3 موان 2. اذا شحال كيساوي غنضربوا 1 في ناقص 2 هي ناقص 2 غنديروا ناقص 3 في 2 هي 6. اذا ناقص 2 ناقص 6 كتساوي ناقص 8. عدد ناقص 8 يخالف الصفر. اذا لي دو فيكتور سون نون كولينيير. بالنسبة on considère les points A pour coordonnées 1, 2, B pour coordonnées 2, moins 1, C pour coordonnées 3, moins 4. Montrer que les points A, B, C sont alignés. شفنا في الثالثة إعدادي إلا بغينا نبينو 3 نقط مستقيمية A, B, C sont alignés يكفي أن نبينو بأن لو فيكتور مثلا A, B كيساوي واحد العدد ك في لو فيكتور مثلا A, C ولا في لو فيكتور B, C غير واحد النقطة خصها تتعاود. هنايا شنو خصنا نبينو ان ا و بي و سي. اذا حنا غادي نبينوا بان لو ديتيرمينون ديال لي دو فيكتور حنا بغينا هاد النقاط مستقيميه بان ا و بي و سي مستقيميه ا بي و سي مستقيميه. باش نبينوا بان النقط ا و بي و سي مستقيميه يكفي ان نبينوا ان لي دو فيكتور مثلا ا بي اي ا سي سون كولينيير يعني متجهتين مستقيميتين. وباش نبينوا بانهم متجهتين مستقيميتين غنحسبوا لو ديتيرمينون مثلا ديال المتجهه ا بي اي لو فيكتور ا سي. اذا غادي نحدوا اولا اون فا ديتيرميني لي كوردوني دو فيكتور ا بي. اون ا لو فيكتور ا بي ا بور كوردوني غنديروا اكس بي موان اكس ا y بي موان y ا. alors le vecteur AB اكس بي هي جوج نحيدو منها واحد هي غتبقى لينا واحد. ايكغيك بي هي موان دو غتعطينا موان 3. عاوتاني نديرو لو فيكتور مثلا ا سي ولا بي سي كيما بغيتو. الوغ اكس سي موان اكس ا ايكغيك سي موان ايكغيك ا. الوغ لو فيكتور ا سي ا بور كوردوني اكس سي 3 نحيدو منها واحد 3 موان زا هي 2. YC هي موان 4 غنحيدو منها موان 2 غتعطينا موان 6. ودابا غادي نحسبوا لو ديتيرمينون دي فيكتور ا بي ا سي. ا بي ا سي شحال كيساوي غنديرو دو بار فيرتيكال. On va écrire d'abord sur la première colonne les coordonnées du vecteur A, B اللي هما 1 ناقص 3. Ensuite on va écrire les coordonnées du vecteur AC de moins 6 تساوي 1 مضروب في ناقص 6 هي moins 6 ناقص 2 multiplié par moins 3 هي moins 6. إذا نديروها entre parenthèses. إذا moins 6 plus 6 غتعطينا الصفر. إذا شنو كنستنتجو دونك AB et AC sont
collinéaire. collinéaire d'où ومنه A les points. ما دام المتجهتين A B و A C مستقيمية فإن النقاط A و B و C مستقيمية sont alignées. فوالا طريقة كيفاش تبينوا بأن النقط مستقيمية أو متجهتين مستقيمية. حتى إلا مثلا في السؤال عطى لكم مثلا A B C، عطى لكم لي كوردوني وقال لك بين بأن مثلا لا دغوات A B اي باراليل à la droite AC. يكفي انك تحسب لو ديتيرمينون ديال لي دو فيكتور ا بي ا سي الى لقيت يساوي الصفر، هذا يعني بان المستقيمين لي دو دغوات ا بي ا سي سون باراليل. سالينا لا بروميير بارتي. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.